فجنت نوگی وکڑا اکرام اللہ زمود شیخ محترم عبدالسلام اللہ استاد قرآن مفسر لذیذ بیان مفسر سمر خیستا مبلغ پٹول جہان مفسر خدمت دیر وکڑو استاد کلام اللہ زمود شیخ محترم عبدالسلام اللہ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد پینزم باس پا بیان در نسخ کرے دیکھ پینزم فصول منگراوڑی یو دار چدا علم دیر ضروری ہے در نسخ اہم علم دے زرکشی برہان کی لکری شاہ مور تفسیر ویلی چال تفسیر دو قرآن نہ جائز مگر پس دے نہ ناسخ منسوخ پہ جنی پہ قرآن کی علی رضی اللہ عنہ یو مقرر کرے آغا کے قصاصان دو سیوتا سے واعظان و تیت ناسخ منسوخ پہ قرآن کی پیجنی آغوی اللہ عالم یا اللہ پیجنی وی حلقتا و احلقتا تم تبایا خلق دے تباش تبایا اندر پارا تقریر نہ کہے قرآن علم دے سرنشت ناسخ منسوخ نہ پیجنی دا داغی علماء پنی بانے اہم علم تفسیر قرطبی لکلی در باب معرفت چرے عقیدتن و فائدت و عظیمتن در پی جندر دیر معقد دی و فائدہ دیر لویرا ددی دا معرفت نا علماء نشی مستغنی کے رے ددی نے انکار نہ کی مگر جاہلان و غبیان کی چاہ برے کے افراد کرے چاہ تفرید کرے افراد والا پاگلان دیا گئی قرآن آیتون ٹول منسوخ دی منسوخ دی اوبروئی نو دار سو کوئی نہ بالکل اڑو نہ سخشتا دینا منونا نہ عدل سر خبر کا دویم فصل من پمانی دا نسخ کے ذکر کریں نسخ بلغت کے استعمال کے او شریعت کی صدائی نسخ دبارہ مختلف معنی دی نسخ اصل کی ذات دشیم بشے یو شے زائل کے اوبل شیرہ اڑے دائے بزائے قرآن کریم کے نسخ کل لکل تو سورت جاسیہ یو کم دیش کے انا کننا نستنسخو ما کنتم تعملون دا تورات نسخے تا نسخوی وفی نسختہا نسخہ و تولی لکلی شو کا نسخ ینسخو لکلو تم دویم نسخ کل بمانے محو ازالہ روانول سورہ حج و 50 کی راضی فینسخ اللہ ما یلقی شیطان اللہ روان کیا وسوسے چی شیطان شیم دارنگی نسخ کل کلا نفس نقل توئی نفس نقل اگر آجی پو علمی میراث کی سراجی شریف یہ کہ وہی باب المناسخہ فی المیراث یو سڑے مرشو ورثہ میراث تقسیم کرے لانو چ بل پکے مرشو مناسخہ را لگنا نقل لائے بل طرف تھا اس
میراث نے تقسیم شے اور ددینا تناسخ ماخوذ دے پویندوانو کی عقیدہ دا تناسخ چسڑے مرشی نہ دا روح چنے بل جسم دا منتقلش ای دائی تناسخ ہوئی دا لغوی معنوں کے قرآن استعمال کرے اور شریعت اصطلاح کے نسخ سے ہوئی نباز دا معنی کرے تبدیل الایت والحکم وکلیہما دی تعام معنی ہوئی آیت کی یا پا حکم کی یا پا دوارو کی سنت سے تبدیل لاشی تبدیل من کل الوجہ راشی یا من بعض الوجوہ ارگلش دا معنی دا متقدمین پنیز دائی پنیز بانے آیاتنا منسوخہ 500 نم زیاد کی یہ آیت راغلے دے عام اور رسوبہ خاص شعر ہے خاص راغلے دے عام شعر ہے جد متقدمین نسخ ہوئی پمانا عام لیکن متاخرین و علماء و پنیز بانے اگوی دا مانا منگا نکو دا نسخ بلکہ آسر ہے اگر تبدیل دا حکم دا آیت دے یا تبدیل ازالت نفس آیت دا پدے معنی چوالے بیا منسوخ قرآن کریم کی سودی سیوتی بیا لکلی چے شل آیاتنا منسوخ دی اگر چاہے کہ قصیدے لکلے پائے کہ یوی شراوڑی یویش یوتنا مخی عادت کے پادش ویرے یویش آیاتنا منسوخ اگا آیاتنا یویش شرے فوز الکبیر کے شاہ ولی اللہ نقل کری بیا ویلی چی للفقیری فی اکثر تلک الایت نظر فدی آیتونو کی زمان نظر دے سمانا زد دینیم قائل چی آیتونو ٹول منسوخ دے شاہ اللہ ثابت کری صرف 15 آیتونو منسوخ 15 آیتونو ولیکن وہ قرآن کریم کی چکم آیتونو تلاوت منسوخ نہیں کنا ددی پوار کی بلا عقیدہ ہو رہا ہے یو خواہش تلاوت منسوخ جاڑو ختم شی یو علیش تلاوت پا قرآن کی اشتام گوائرہ منسوخ دے دائے بارہ کی عقیدہ دا رہا ہے چھ منسوخ دے من وجہ اور منسوخ نہ دے من وجہ ناخر دیو جندہ بنوئے چھ باعث خلق ہوئی چھ دی نسخ نہ منے منگا نسخ منو قرآنی آیتون کی نسخ شتا خدا نسخ پاغ آیتون کی من وجہ و من وجہ پکی نہیں سمانا پائے کہ مثلا دو مسئلی یو مسئلہ منسوخ شیو بلا باقی پا دی گا ذکر دانشی ہوئے کہ انشاءاللہ یہ آیت منسوخ کر رہے حکم اور تلاوت متاثر پر خیرے بس صرف دا ثواب دا پارا نہ دا مقصد نہ ہے آغا آیتون پینزبا راضی منباغی سرال توائیو شدا آیت سرے بالاتفاق منسوخ دے لیکن پفلان کے معنی سرا اور بل معنی دار چی منسوخ نہ دے دنسخ بارکی دو مباحث تیر شول دریم باس معنی دریم فصل اغیتوی شروط دنسخ اور دلیل دا معرفت دا نسخ شدا بسنگ معلومی گی ہدایت منسوخ دے او کنا ہے علماء دا نسخ مبارکی ایس شروط نکلی شاہ شروط ضروری ہے اول شرط کو ضروری دار ہے کہ کم دے قرآن کریم کی ناسخی نو منسوخ بعد دزن مخ کی پر ترتیب نزولی کی ترتیب نزولی کی شرط ہے معنی مخ کے بعد منسوخ نازل شی نرس و ناسخ نازل شی اگر چکل کل داسی پر ترتیب وضعی ترتیب کتبی کے مخ کی لکلی شی ہوئی
لکہ سورہ بقرہ کی وزرائشی، ولیکن پا نزول کی مقدمین آغا نزول تا اعتبار ہے، داول شرط تقدیم و تاخیر، ذکر السنہ ناسخ گردیشی دا مخکنی نپارا جابر زلان و قول امدار پا حدیثو کی امام ترمذی نقل کی انما یؤخذ بالآخر فالآخر من فعل النبی صلی اللہ علیہ وسلم، دا نبی صلی اللہ علیہ وسلم افعال سے تصوین ہے اور پائے کہ دتا تنافی تناقض کاری، تو کم چی رسطنی بس پائے با عمل کے رسطنی با مخکنی دا پارا ناسخ و گرزی۔ دویم شردار ابن الحصار ویلی کہ پا نسخ کی لابودیہ چھ نقل صریح صحیح مانس حدیث مرفوع یا حدیث موقوف آگے تبری کی رجوع کی، ذکر مخی مویل دریب اس بات اصل کی بروایت سر دے، روایت دبارے جکم شرطون پا حدیثو کی نہیں ناغ شرطون پدی باب کم دی، چھ نسخ بدائی پا قول سر ثابتی، پا عقل سر نسخ نہ ثابتی۔ کل کل بعض خلق عقیدہ سکی کہ دو نصوص کی آیت کی حدیث کی آیتین کی حدیث کی ایت تعارض معلوم شی نو فیصلہ کی جدا یو منسوخ دے پرے بل ٹھیک دے کہ اجتہاد چلی گی، لیکن پرے کی شرط دار ہے چاہا مجتہد تا ثابت کی جدا یو مخکر بل رسل ہے جدی بانے اسر دلیل نہیں نو قول تے اعتبار نشتا، ایت تساہل ہوئی آغا با حدیث کی راضی لکہ حدیث دا رفع الیدین دی دائر اثبات و دائر نفی نہ پائے کہ احناف کی ابن حمام وغیرہ ہوئی سی حدیث دا رفع الیدین منسوخ دی پا حدیث دا دم دا رفع بان دی دا بڑے قول بانے علماء تعجب کرے زیدو ملوی مولائے کچھ خبرے کے تاثر سے دلیل لے چاہ حدیث دا رفع الیدین مخی منسوخ شی کہ سڑی تے اعتباری نو حدیث ظرف الدین نہ لکان نقل لی لکا عبداللہ ابن عمر دیو جنا محققین علماء دیوبند عقیدہ یہ خبر خلاف کرے چاہ حدیث ظرف الدین منسوخ نہیں، دا قول غلط دے ولی اسرے بخبر تکبا نکار کی جب از دا مخی رضا روس دا منسوخ شد دلیل اسرے ادریم شردار ہے کہ نسخ حقیقی چرازی نو پہ انشاءات تو کرا لکا امر نہیں کہ ہر چی اخبارات کی نبائے کے نسخ نہیں، دا علم اصول کملی کلی، لیکن دیکھئے شرط دے کہ اخباراتو کی ماند امر دا نہیں پرتی بیا پائے کہ نسخ کے دی شخان یہ اگرچہ جملہ خبریہ لیکن ماند طلب پکی کا، لیکن سورہ انفال کی فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم من یکم منکم عشرون صابرون یغلبوا مئتین، اول آیت کوئی جشل کسان با 200 غالب کی، اور بسی آیت کی ہوئی چنا یو پلس دا یو پا دو بانے مقابلہ دا تو دیکھیں مخکن آیت سے ان یکم منکم دا جملہ خبریہ رکھا، لیکن دیتا منسوخ ہوئے لشیر بالاتفاق دا اولی ذکر دیکھ ماند امر پرتر چیو مومنان یو پلسبان مقابلہ پتا سو فرض دا نورستی بیا منسوخ کرا، اگر جلد منگا ثابت ہوئی چیزا نسخ نہ دیتا تخفیف ہوئی۔ سلورم شرط دارے کہ ناسخ دا پجوند نبی صلی اللہ علیہ وسلم کی دائے وجود شرط تے،
دانشی گرے چې د نبی صلی الله علیه وسلم د وفات نه وروسته سو کوئی چې دا فلان کې آیت او فلان کې حدیث فلان کې لپاره ناسخ دی ځکه نبی صلی الله علیه وسلم چې وفات شو نو شریعت په خپل ځای مستقر دی. نور سرنګ یو سړی راضي چې هغه وایي چې نه دا حکم سره مخکنه منسوخ شو. پینځم شرط اخ معروف شرط دی کہ نسخ جرے پر نصوص کی چلی گی نسخ دا نسب پا نس سرکے نسخ دا نسب قیاس سرنکی اگر چھپائے کی بات تفصیل لے حدیث کے بعضوں کی تاسویلی کہ نسخ دا آیت پا حدیث سرکی گی او کنا نسخ دا حدیث پا آیت سرکی گی او کی لیکن پا قیاس سر گورے نسخ نہ کی ادیو جنا علم اصول کی لکلی کہ قیاس دا مجتہد پائے کی شرط داری سے دا نس نہ خلاف نہیں کہ قیاس دا نس نہ خلافی نہ قیاس سے اعتبار نشتن تو سرنگ پائے بان نس منسوخ کہے نو کم مسئلہ کی چې نص صریح شتا او بل جانب تقیاسی د دې یو مثال د احناف پنځ باندې دا دی چې کله امام تاسو امامتی کوي سلورم رکعت باندې کیننی پنځم رکعتو کی خطا شبه او تیار شو پنځم رکعت باندې کینی بس سجدہ ساو کی او بیا سلام گردی منځو شو. فقہ حنفی کے وئی چې نا دے بخالینی سلام رکعت باندې بیا قاعده کړیا باندې کړی کړي نو بل رکعت ته خیر یو ځای کی ادا دو رکعت بدل پارسی او شفع او نفل غنته کی شي او کده قاعده نه کړي په سلورم نو منځ بالکل باطل ہے او حال دار ددی قول دپارا حس حدیث نشتا او ابل جانب تو صریح حدیث تکا اگر صریح حدیث امام ترمذی ہوئی اگر عبداللہ مسعود قول دے لکہ وقتی شماعت دے چدلتا احناف لے با عبداللہ مسعود پسی نزیحا نا امون سی دے پار قیاس میں اصل چلی گی دنس مقابلہ کیا دیت شروط ہوئی دا معرفت دا نسخ دا پارا طریقی اور دلی کل کل پا لفظ کی پخپل دلیل موجودی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کنتو نحیتکم عن زیارت القبور الا فزوروها مخ کے مالا سکڑو چھ مکہ ہے اس دائم کوئے پا لفظ کے نسخ موجود شکن مخ کے منکڑو چھ پلوخو د شرابو کے بس سرکے نہ چاہے شربتو نہ منا چاہے بے عروس خیر دے اچھوائے پکے لیکن نشے والا شے مسکے دویم دا معرفت طریقہ صدا اغدار چراوی دا حدیث پخپل تاریخ ذکر کی دا نزول ادا منسوخ و معلومی شدا مخ کے دے نازل شو دا بلوس کرے نو پائے سر پتولے کی شواقی دے کے نسخ شتا السلورم فصل کی انواع النسخ کہ قرآن کریم کے بس طریقہ موجود دی نو پائے کہ سیوطی اور البرہان دائی نمان نقل کرے فاغا بنا پر نسخ دا متقدمینو کہ سورتون بلی باب کی سلور قسمنی یو قسمانی چھ نہ پکے ناسخ شتا نہ منسوخ شتا ټول محکمات دی دری سلویخ سورتون داسی دی دویما سورتون چھ ناسخ پکی او منسوخ پکی نہیں شپک سورتون داسی دی درمان چھ برکس تے منسوخ پکشتا و ناسخ پکی نشتا نہ حدیث داسی دی سلورم دار چپائے کہ ناسخ منسوخ دوار موجودی
آغاش پگیش صورتون دی وما تے دا وقت کے نسخ من بالمان العاموال دیکھ بل باس دارے چھ نسخ اصل کے درے قسمہ اور دار پکاری یوارے چھ منسوخ و تلاوتی اور حکم باقی پاتی تلاوت ختم شی لیکن حکم باقی نو پدے بانے عمل کی کلش امت دا قبول کری رسول اللہ صلی اللہ علیہ وسلم نقل شی لکا آیت درجم شا مفسرین لکھی آیت درجم موجود سورت احزاب کیوں تلاوت بے کید کہ شیخ و شیخت اذا زنا فرجموہما مسلم کتاب الزکاة کی دارا وڑے نورم داسس احادیث ترے اگر تلاوت منسوخ شے لیکن حکم باقی پاتے رہے نو حکم دے کم زین راغ ہے منکرین حدیث پر ایک اعتراض کئی جو قرآن کی نشتہ و حدیث منگا منونا چننے منے اخستازان لکار دے احادیث دا رجم دا پا درجر تواتر کی لیولے نمانے امگال تو ثابتو دا قرآن نا ثابت دے دا صورت مائدہ چلے یہود و ملیان و ادوا زناکار لے گل رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا وطے کتا استدا فلان کے حکم درکی نو آخلے و کفلان کے درکی نو ما آخلے یقینی التمراد مفسرین لکلی فلان کے درکی نو ما آخلے مانے کہ درجم حکم کی نو میں قبل آئے پایا واقع کی داری چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم درجہ حکم کو وطے تورات روڑے تورات کی رجم شتگا نو قرآن کے تورات رجم ذکر کئی دا شریعت زمگم شکن نو قرآن نہ رجم ثابت اشارتن خدویم قسم آرے اس حکم منسوخ دے و تلاوت باقی بات دے لیکن مخیر تماوے سیوتی ہوئی شدائیویش آیتو نبی شاہ ولی اللہ جا پنجیش دا